ٺيڪ آ ڀائيجان، پوء مان ڳالهايان ٿو اوهان سان. هي پاڙي وارا آيا آهن، ڏسندا ڇا مسئلو کڻي آيا آهن، پوء مان توسان ڳالهايان ٿو. تون بي فڪر ٿي ٿي، ڪم ٿي ويندو. ٺيڪ آ، ٻيو خير آ، خوش آهيو ڇا؟ ڪيئن چوين پيو، خير ته آهي نه؟ سائين اسان کي اسپتال جي ڳوٺ ۾ سخت ضرورت آ سائين اسان کي ڳوٺ ۾ اسپتال کپي سائين. ابا شهر ۾ جو اسپتال اٿو. سائين شهر واري اسپتال ۾ رحيم سڄو ڏينهن ستو پيو آ. ابا خير ته آهي رحيم ڇو سڄو ڏينهن اسپتال ۾ ستو پيو آ. سائين اسپتال ۾ ماڻهو جام ٿا اچن انهي ڪري رحيم سڄو ڏينهن ستو پيو آ. سائين هن کي اسپتال جي ضرورت ناهي هن کي ٻيو پيٽ ۾ سور آ. سائين ماڻهو جام ٿا اچن انهي ڪري. سائين اسان کي نه راشن کپي نه اسان کي نوڪري کپي اسان کي مهرباني ڪري اسان کي اسپتال کولي ڏيو سائين. هڪ اسپتال آهي نه وري ٻي اسپتال جو ها چئبو اسپتال ۾ ماڻهو اچن ٿا انهن کي تنگ ڪيو ٻڏي مرو بڻا جيڪو مريض ٿو اچي انهي کي پريشان ڪرڻ شابس آ هن قوم کي ٺيڪ آ مان توهان جو بندوبست ڪيان ٿو اسپتال کولرايان ٿو بس جيڪا حرڪت ڪيو نه مونکي خبر پئي نه پوء گهٽ نه ٿيندو سڌو پوليس ۾ توهان کي ٻڌرائيندس ڪٽرائيندس جيئن گڏهه دائي کي ڪٽيندو آ.